السلام علیکم بیننده ارجمند. این برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی است. این برنامه است که در همکاری با استانسیه‌های تلویزیون‌های مستقل تاجیکستان تهیه می‌شود و موضوع ژورنالیستان آنها در برنامه جای داده خواهند شد. این آباد ما تصمیم گرفتیم بابت موضوع تغییرآبی اقلیم یک صحبتی داشته باشیم. این موضوع را ما در شماره 12 برنامه مطرح کرده بودیم اما در آن برنامه ما بیشتر در مسائل عمومی موضوع تغییرآبی اقلیم بحث و بررسی کرده ایستاده بودیم. این نوبت همراهی کارشناس برنامه به پهلوهای دیگری موضوع تغییرآبی اقلیم رجوع خواهیم کرد. اینک امروز در برنامه تماشا کنید. تأثیر تغییرآبی اقلیم و راه‌های حل مشکلات آن به ساحه کشاورزی. این موضوع در برنامه نبض زندگی تحلیل کردید. تغییرآبی اقلیم موضوع نو نیست. مشکلات گلوبالی ادامه دارد. تأثیر آن به محیط زیست، سلامتی انسان و ساحه کشاورزی برعلا مشاهده می شود. راه‌های حل مشکلات کدام‌هایند؟ موضوع را نامزد علمی فیزیکا، متماتیکا، اکولوگ، سابقه‌دار ساحه حفظ محیط زیست عبدولیев اسکر قاسیمویچ کارشناسی می‌کنند. موضوع تغییرآبی اقلیم دامنه‌دار است و چون گفتیم که در برنامه قبلی بیشتر در مسائل عمومی این موضوع ایستاده گذاشتیم. تأثیر تغییرآبی اقلیم به محیط زیست، سلامتی انسان، ساحه کشاورزی که غذای انسان به واسطه از این ساحه برمیآید خیلی جدی است. اصلا میگن که تاجیکستان با نیروی اقتصادیش خودش در آلوده‌سازی اتمسفر قریب که تاثیر نمیگذارد، اما از تاثیر تغییرآبی اقلیم بیشتر ضرر دیده شده است. ما کارگاه‌های زیادی آلوده‌سازی فضای اتمسفر را نداریم، اما تاثیر آن به پریخ‌های تاجیکستان خیلی جدی می باشد. دوام 50 سال آخر از روی معلومات ها قریب 30% پریخ‌های تاجیکستان از بین رفتند و این رقم هر یک نفری آگاه را به اندیشه کردن وادار می سازد. در منبر کارشناسی امروز حضور دارند اسکر قاسیمویچ عبدولیев، نامزد علم‌های فیزیک و متماتیکا، اکولوگ، سابقه‌دار ساحه حفظ محیط زیست. شما را خوش آمدید میگم. و راستی رجوع من در آغاز، یعنی مقدمه سخن من در آغاز در مورد تغییرآبی اقلیم، این کلمه، این عباره ما امروز بسیار میشنویم، بسیار ما میگوییم که مثلا اقلیم تغییر یافته ایستاده است. من نظر شما رو اطراف این مسئله پرسیدنی هستم. نظر شما چگونه است؟ برای چه این سوال پیدا شد؟ و اگر شما خوانید و کتاب‌های گیرید و تلویزیون را ببینید، اگر این مسئله فعلا یک 30 سال 40 سال پیدا شده پیش. تا همین درباره تغییرات اقلیم هیچ گونه تغییرات اقلیم خودش هر روز ما میبینیم. هر سال فصل دیگه میشه، بهار میاد، زمستان میاد، اقلیم تغییرات مییابد. لیکن تغییرات اقلیم گلوبالی این دیگه سوال میشه که یک طرفش هم آدم، دیگه طرفش طبیعی به این تاثیر منفی میرسد. برای چی ما گفتیم که اگر تاجیکستان خود ما گیریم، اگر تا پرتافتن به هوای اتمسفر گازهای بخونه خیلی کم می باشد. تاجیکستان اگر در دنیا 140-150 تا دولت باشد، اگر ما جای 129-130 میگیریم. حساب پرتافتن با همین گازهای بخونه به هوای اتمسفر. اگر ما با یک کس گیریم، اگر همون پرتافتن گازها او آخری همون سپیسکنده ما، تو تاثیر ما با تغییرات اقلیم گلوبالی جدا هم کم می باشد، اما ضررش بیشتر. لیکن همین ضررش تاثیر اقلیم با پریخ‌ها جدا هم کلان هست که من قریب که 30% همون پریخ‌ها آب شدن. بله، تشکر. یک سوالی نوبتی و همچنین گفتم که جنبه سخن درباره آن که ما گفتیم که شما خودتان در آغاز گفتید که دو عاملی هست مثلا در تغییرآبی اقلیم. اول طبیعی که مثلا گوییم تاثیر خودی، گوییم عامل‌های طبیعی و همچنین عامل‌های آنتروپوژنی، یعنی دست انسان. یعنی انسان به دست خودش امروز توازن، یعنی بالانس طبیعت را ویران کرده ایستاده است و مثلا انسان میتواند خودش که مثلا انمی بالانس، انمی توازن رو باز نگاه دارد، درست نگاه دارد. به خاطر اونه که مثلا ما اینجا اشاره شد که تغییرآبی اقلیم هرگز باز داشته نمی شود، اما تاثیرش کم کردن ممکن است. بنابر همین ما برای کم کردن تاثیر تغییرآبی اقلیم به واسطه به سلامتی انسان ما چیکار کنیم؟ مثلا هر یک نفر
شما چی توصیه میدادید؟ اگر ما تاجیکستان خودمون گیریم، اگر شما میدانید که من اکولوگ، من میدانم که اما در تاجیکستان پرابلم اکولوژی جدا بسیار هستند. مسئله آب گیریم، مسئله زمین گیریم، مسئله پرتوهای گیریم. تغییرات اقلیم خود به خود خودش تاثیر یک بار نمیرساند و تاثیر تغییرات اقلیم دور دراز میشد در وقت. اگر ما حالتهای فوق‌العاده گیریم، یکی از طرفی همین تغییرات اقلیم و یا یک بار میشد، می‌دونید مدتی کوتاه به، لیکن دیگه تاثیر من تغییرات بارش شد، حرارت و سیل دور دراز میشد و یا تاثیرش ما بعد از 5 سال 10 سال ممکن 15 سال میبینیم. ده برای همون علما گفتن که برای همون وقت به ناآمده تا ما پیش بینی کردن ما در کار. پیش بینی ما از دست ما میامدگی یکمش که این فهمیدن با اهالی فهموندن من این مسئله که باید فهمند که کدام ریسکی، کدام خوف‌ها هستند که در این مسئله که آینده سونه برای وی پیش بینی کردن جوری مبلغ کلان در کار میشد. ممکن اگر ما حاضر سر کنیم همون پیش بینیه مبلغ کمتر می ایلوجی واقع پیش از وقوع میگن همین خیلی خودش. من این مسئله هایو دیگه مسئله درخت‌ها شناندن این برای همون میشنند که یکمش که اگر تاجیکستانی خودم ما گیریم، من خوجندی خودم ما گیریم، اگر یکمش که وای شمالای سخت می‌دارد، دومش که وای هوا همون اکسیژن کشته میگیرد و کیسلرود گازی کربنات رو فرو برده اکسیژن حاصل می‌کند. همین خیلی. سه تا چهار چیز هایی که همون درخت جدا فایدهش کلان. برای همون شناندن درخت‌ها در حدود تاجیکستان جدا اهمیتی کلان دارد. چون که هوا ما گرم، دومش که شمالا های، سیومش که گازها اقدام بسیار نباشند لیکن با سایه میتید. ترکیب خاک رو نگاه ترکیب خاک نقض میکند. هر یک درختی که میشنانید تگشنده میکروارگانیسم پیدا میشد که گیدو اطرافش زمینش نقض میکند. زمین پوچوه. بله خاک زمینه. چون که کدام زراعت نشنانید اگر همون چخیلی که خاک زمین باشد اگر میخیلی شما حاصل میگیرید. اگر نگاه کنید. بله تشکر برای اشتراکتان به شما تشکر میگویم. رحمت برای شما. ارجمند در میمری کارشناسی امروز حضور داشتن اسکر قاسمیویچ عبدولیف متخصصی ساحه محیط زیستی بودند و ما اطراف تغییریابی اقلیم و تاثیر آن به محیط زیستی ما صحبت داشتیم. برنامه را ادامه دهیم. تغییریابی اقلیم در نظر اول ناعیان است، اما دیدیم که قریب تمام ماه مارت امسال بارانی بود. هر کس به طور خودش پیشگویی میکرد. همگان نگران بودند که حاصل من بعده درختان چی می شود، مخصوصا درخت زردالو که آن محصولات صادراتی کشور به شمار می رود. موضوع کووید پس شد و حتی خوشبین کننده هم شد که رژه نقابی از بین برداشته شد. اما تغییریابی اقلیم همانو نه تنها به ساحه کشاورزی اینچنین به سلامتی انسان نیز تاثیرگذار خواهد بود. گزارش نوبتی برنامه از ناحیه واسع است. خبرنگار ما از تلویزیون موج آزاد ناحیه واسع خواجه نظریف میگوید که تغییریابی اقلیم نه تنها به ساحه کشاورزی اینچنین به ایجادات شاعران این منطقه نیز تاثیر خودش را گذاشته است. همراهتان شما میکنیم.
раҷаб ғафур адиб аъзои иттифоқи нависандагони тоҷикистон достони модар табиатро ба анҷом расонид. дар ин достон оиди тағйирёбии глобалии иқлим зарурати талошҳои инсоният барои рафъи оқибатҳои он ҳамчун мушкилоти ҷиддии замони муосир мавриди таваҷҷӯҳи муаллиф қарор гирифтааст. ин мавзӯъ маро аз солҳои масалан пешин ба худ яки ҷалб намуд. масалан тағйирёбии иқлим масалан дар ҳама ҷо мушоҳида мешуд. обшавии пиряхҳо, масалан танқисии оби тоза дар тамоми сайёра ва сӯхтани бешазорҳо, масалан мекунем тӯфонҳо, он чизе ки дар тамоми кушоҳои дунё ба амал меомад, ин аз як буҳрони бузурги экологӣ вобаста аст ки ҳамаи инро инсоният худаш ба дасти худаш ба вуҷуд овард. раҷаб ғафур ин адиби табиатдӯст навиштаҳояш қариб ки пурра ба мавзӯи муҳофизати табиат бахшида шуданд. дар навиштаҳояш ӯ аз одамон даъват ба амал овардааст ки нисбати табиат бепарвоӣ ва бераҳмӣ зоҳир накарда, балки ба ҳар як гулу гиёҳ, обу ҳаво ва хоки ин сайёра ҳалиму меҳрубон бошанд. имрӯз бояд ҳамин масъалаи ҳифзи муҳити зист бояд масъалаи рақами як дар тамоми ҷаҳон, ин масъалаи глобалӣ аст. дар самти муҳофизати табиат ва саҳм гузоштан дар пешгирии тағйирёбии иқлим иқдомҳои адиб шоистаи ибрат ҳастанд. дар масоҳати ҳамагӣ 2 соти қитъаи замини наздиявлигии манзили истиқоматиаш ӯ зиёда аз 84 дарахтони мевадиҳанда ва сояфкан шинонида парвариш карда боғ бунёд кардааст. раҷаб бо боварӣ мегӯяд ки агар ҳамаи сокинон ҳамин тавр дар сабзгардонии табиат саҳм гузошта муҳити зистро тоза нигоҳ доранд, табиатро аз фалокат наҷот додан мумкин аст. аз норасоии оби полезӣ дар деҳоти гулистони ноҳияи восеъ соли 2021 ба мисли ин заминҳо ҳосили садҳо гектар заминҳо нобуд шуданд. пахтамон ай 4 август о вапше дида неста ам канал полни қоқай о ҳавзда неста меган ам аҳволмон ба дим ҳосила ина полни қоқай расход мо дига киметр наметай полни ҳосил нест. сабзӣ кордем, ҷугӯрӣ кордем, на ҳамаш қоқ намехӯяд. ин обанбори селбур аст. 1300 гектар заминҳои кишоварзӣ аз ҳамин ҳавз обёрӣ мегарданд. соли 2021 тобистон моҳи июл оби ҳавз хушк гардид. мутахассисон мегӯянд ки чунин ҳолатро ёд надоранд. сабаби хушк гаштани оби ҳавзро ба тағйирёбии иқлим шарҳ доданд. таъкид намуданд ки дар чунин шароит хоҷагидорон бояд истифодаи сарфакоронаи оби полезиро ба роҳ монанд. достони модар табиат меҳнати чандинсолаи шоир раҷаб ғафур мебошад. ҳамзамон бо дигар навиштаҳояш ва иқдомҳои наҷиб дар самти муҳофизати табиат ӯ мавриди таваҷҷӯҳи кумитаи ҳифзи муҳити зисти ҷумҳурии тоҷикистон қарор гирифтааст. навиштаҳояш оиди пешгирии тағйирёбии иқлим монтазам тариқи шабакаҳои иҷтимоӣ фейсбук ба саҳми бинандагон мерасад. раҷаб мегӯяд ки шумораи хонандагонаш рӯз ба рӯз зиёд мегарданд. аз ҷониби кумитаи ҳифзи муҳити зисти тоҷикистон ӯ дар қатори беҳтарин тарғибгарони муҳофизони табиат шинохта шуда ба нишони сарисинагии муҳофизи табиат пешбарӣ гардидааст. гузориши хоҷа аназриев, худойназар зуҳуров аз ноҳияи восеъ барои барномаи таҳлилии набзи зиндагӣ. коршиноси дигари барномаи мо абдували ҳомидов мебошад ки ин нафар солҳои зиёд аст ки роҳбарии маркази обу ҳавосанҷии вилоятро ба зимма дорад. ӯ ҳамчунин яке аз он мутахассисоне мебошад ки дар ин соҳа кори илмӣ анҷом додааст дар ин мавзӯъ ва ҳамкори мо муҳаббат муродова бо ин нафар як мусоҳибае анҷом додааст ки ин лаҳза ҳамро тамошо мекунем. мамнун ки агар дар таркиби хок ва дар таркиби растаниҳои наботот кам шавад, ин оварда ба хушксолӣ ва ба камобӣ ва ба дигар унсурҳои метеорологӣ ва унсурҳои гидрометеорологӣ оварда мерасонад. дар ҳамин хусус дар худи вилоят аз маркази обу ҳавосанҷӣ ва агентии обу ҳавошиносии ҷумҳурии тоҷикистони кумитаи ҳифзи муҳити зист бахш оид бо тағйирёбии иқлим дар ҳами минтақаҳои вилояти Соғ, дар ҳами минтақаҳои Тоҷикистон аз ҳами стансияҳо ва дидбонгоҳҳои стансияҳои ҳавосанҷӣ ва дидбонгоҳҳои обсанҷие ки дар тобии ҷумҳурии Тоҷикистон вуҷуд дорад, маълумотҳои бисёрсоларо ҷамъоварӣ карда таъсири тағйирёбии иқлимро дар ҳар як минтақаҳои Тоҷикистон бароварда шудааст ки дар кадом минтақа унсурҳои метеорологӣ, ҳарорати ҳаво, миқдори боришот, вазидани шамол ва дигар унсурҳои метеорологӣ
чӣ гуна шуду судааст. Дар вилояти Суғд гирем аз ҳама ноҳияҳои осебпазири вилояти Суғд ин ноҳияи Ашт мебошад, ноҳияи Айнӣ мебошад, ки ин ноҳияҳо ноҳияи Ашт гирем аз ҳама ҷои камбориштарини вилоят мебошад, ки дар як сол ҳамагӣ 130 то 150 миллиметр боришот меборад. дар ин ноҳия вақте ки камбориш мешавад, бисёри заминҳои ки вақти кишти баҳорӣ мегурзонанд, киштҳое ки беоб мегурзонанд, ин киштҳо гурзонда намешавад. соли 2020 соли 2021 агар ки шумо дида бошед, агар дар худи вилоят дар аксари ноҳияҳои доманако ва ноҳияҳои водигӣ мо мушоҳидаи барфро надидем. таъсири боришоти барф, миқдори боришоти барф набуд. ин ҳамин сабаб метиҳад ки ҳамин омадасодаст, ҳамин тағйирёбии иқлим. фасли баҳор бинед ки бо дар худи моҳи март аллакай аз меъёри муқаррарӣ зиёд шудани боришот, ки дар худи моҳи март ҳамаи он боришоте ки дар зимистон боридагӣ набуд, аллакай дар моҳи март аз ҳисоби моҳи зимистон ҳамун боришоти борон, боришоти дигар, барфи тару барфи сахт ба вуҷуд омад. аз ҳамин ҳисоб ҳамин омада шудааст ки тағйирёбии иқлим. акун тағйирёбии иқлим бисёри олимои ҷаҳон рафт медиҳанд барои зиёд шудани аҳолӣ дар кӯраи замин, зиёд шудани партов дар рӯи замин, дар болои обу дар болои дарёҳо, ки миқдори газҳое ки аз таркиби замину, аз таркиби набототу аз таркиби об ба ҳаво мебарод муқаррарӣ набуда, дар ҳамин ҳолат пайдо шудани ҳамон газҳои гарм ки парди азони атмосфераро тунук мекунад, нури офтоб дучандтар омада ба замин мерасад. ҳамаш ҳамин, ҳамаш агар гирем ҳамин хел олимои ҷаҳон рафт медиҳанд. дар тоҷикистони мо ки гуфта гузаштем ки мо 93% тоҷикистон кӯҳ аст, ин агар ки намӣ аз таркиби хоб кам шавад, агар ин кӯҳҳои мо ба кандашавӣ, ба ҷаршавӣ омада мерасад, ки ин агар ки гирем, агар вақте ки тамоми иқтисодиёти мамлакат ин ҳамаш бо роҳ вобаста, бо роҳи мошин вобаста, ки ин иқтисодиёти мамлакат паст мешавад. баъд аз вақте ки иқтисодиёти мамлакат ки паст шуд, ин оварда ба иқтисодиёти мардум мерасонад, ки иқтисодиёти мардум кам шавад. мутахассисони ташхисгоҳи агрокимиёвӣ дар назди академияи илмҳои кишоварзии ҷумҳурии тоҷикистон, ки дар институти боғпарварӣ ва тоқпарварӣ ва сабзавоткории ноҳияи Бобоҷон Ғафуров амал мекунанд, таъсири тағйирёбии иқлим ба гули шохи дарахти зардолуро таҳлил намуданд. натиҷаи ташхисро аз гузориши навбатии барнома ки онро ҳамкорамон Мафтуна Шукурова ва ҳамчунин Наимҷон Айюбов таҳия карданд, тамошо кунед. Занбури асал пур буд ва ӯ омада ҳамина гардолуд мекард. Мана гардоли истодааст. Мана ҳамин гарде ки бояд оянда ғӯра шавад. ҳозир мана пуч. ин мушоҳидаҳои коршиносони байналмилалӣ аст. онҳо таъкид ба таъкид мегӯянд ки тағйирёбии иқлим таъсири худро ба соҳаи кишоварзӣ гузоштааст. масалан, 20 сол қабл дар ҳамин шаборӯз, яъне моҳи март, зери дарахтон истода намешуд, зеро занбӯрҳо гули дарахтонро гардолуд мекарданд. чанд соли охир бошад, ҳанӯз аз занбӯрҳо дарак нест. имсол намии замин аз ҳисоби боришот ва тағйирёбии иқлим баланд мебошад. деҳқонон низ фикри коршиносонро ҷонибдорӣ мекунанд. иброҳим Солибоев, деҳқон аз минтақаи Мичурини ноҳияи Бобоҷон Ғафуров, таъсири тағйирёбии иқлимро дар заминаш эҳсос кардааст. барои саривақт пешгирӣ намудани ҳосили дарахти шафтолузораш маҷбур аст ки аз заҳрдоруҳои кимиёвӣ, ки хароҷоти зиёдро талаб мекунад, истифода барад. дар акси ҳол аз 13 гектар замини шафтолузору зардолузораш ҳосили дилхоҳ ба даст оварда наметавонад. бориш болбола ҳам шуд, камтар ҳамаи ташвиқ мондагӣ. хай мо ҳозир пешгирӣ када, чӣ хел дида исоатон шумо мана дарахтҳо химикатҳои авайша пошидагӣ мо барои пешгирии касали, ҳар гуна касалиҳое ки вақте ки намноки баланд мешавад, авҷ мегирад, барои анҳои пешгирӣ кардан мо купорози мис, оҳак, пошидагӣ. мутахассисони ташхисгоҳи агрохимиявӣ дар назди Академияи илмҳои кишоварзии ҷумҳурии Тоҷикистон,
که در انستیتوت بغپروری و تاکپروری و سبزواتکاری ناحیه باباجان غفورов عمل میکند، تأثیر تغییریابی اقلیم به گل شاخ درختان زردآلو را تحلیل نمودند. نامزد علم‌های کشاورزی جورابای ینگیبایف از درخت زردآلو یک شاخ آن را شکسته به تحلیلگاه آورد. آن را با کمک لابرانتانی این تحلیلگاه تشخیص کرد. میگوید که بنابر تغییریابی اقلیم و زرد شدن هوا در اول فصل بهار مخصوصاً گل کردن درختان بیشتری گلها کرناشایا میگردد، یعنی بی‌حاصل میماند. تا حاضر تفتیش کده امساسیم حاضر یگان خیل آسیب بینی گلها نیست. هوا پس آمدن بعد مادری که پدری یک وقتنده نمیپزد برداشتهای سستر بامزاد. تحلیل‌های متخصصان این تشخیصگاه نشان داد که از 100 دانه گل که از 14 نوع زردآلو گرفته شده است، 41 دانه آن حاصلده، 51 دانه گل زردآلو به حاصل دانسته شد که از روی فایزناکی در حال حاضر گل‌های به حاصل نسبتاً بیشتر میباشد. علمی اگر تحلیل میکردگی باشیم خیلی کفانده بریم. اگر من اینجا چنگدان فرودگر من پیستیک به این من حرکت کرده هوا اگر گرم شود اگر همین 2 ساعت به باردار میکند. لیکن هوا سوس باشد اگر 2 ساعت به نیه که ممکن 4 ساعت به آمده میرسد و من باردار میشد. سرباریش آمدن اول فصل بهار و بیشتری درختان بغضارها که در حال گلکنی می باشند تأثیر منفی خود را می گذارد. احتمالیت زیاد شدن تلفیابی گل و کم حاصل گردیدن درختان جای دارد. در این حال کارشناسان پیشنهاد می کنند که راه‌های پیشگیری تغییریابی اقلیم را در ساحه کشاورزی با کارهای اگروتکنیکی و زهرداروها نسبتاً پیشگیری کردن ممکن می باشد. دهه اولی ماه مارد درختان زردآلو گل میکردند و در دوام 9 روز گردآلودشوی و پروسس گردآلودشوی گذشته ما حاصل فراوان چی صفاتناک رو به دست می‌آوردیم. لیکن از حساب از واردات تکنولوژی نو از حساب پرتوهای بسیار در اتمسفر تغییریابی اقلیم به نظر می‌رسد. لیکن صد افسوس که در همین دوام 6 روز 3 روزی بارانی هم شد که به روند پروسس همین باردارشوی خودرشو ضرر خود را رسانده ایستاده است. قهرمان گزارش ما ابراهیم سلیبایف میگوید اگر 5 سال قبل به 1 هکتار زمین شفتالوزارش تقریبا 10,000 سومانی مبلغ صرف نماید، امسال باشد محض به خاطر پیشگیری کردن تأثیر تغییریابی اقلیم تا 20-22,000 سومانی خرج میکند. کاربمیت و منی سلیترها پارهای مینرالی قیمت مثال از یک لینگ سلیتر پیش اگر ما 180 سومن بخریم اگر حاضر یک لینگ سلیتر ما 400 سومن. تغییریابی اقلیم به کار و زندگی قهرمان گزارش ما تأثیر بی‌واسطه دارد. امروز تغییریابی اقلیم نه تنها به ساحه کشاورزی اینچنین به تمام ساحه‌ها تأثیر خود را رسانده ایستاده است. این مشکلات نه تنها امروز بلکه سالهای قبلی نیز وجود داشت. 5 سال پیش با پروفسور ستار خدایبردیف اوید به تغییریابی اقلیم در سیاره مصاحبه داشتیم که واقعیت وضع امروزه را بیان کرده بود. با آب و هوای ما اقلیم ما تاثیر میکند. یعنی بادهایی که عامل‌هایی که از غرب، از شمال، از شرق می آید. بادهای خنک، آنتیکلون ها از سیبیر می آید و ما تاثیر نمی کند، البته تاثیر می کند. برای پیشگیری نمودن تغییریابی اقلیم باید استفاده درست آب، جنس‌های کوهی و هر گونه پرتوها چاره‌های جدی اندیشیده شود. در عکس حال زهرآلودشوی اتمسفر بیشتر می گردد. یک تدبیر دیگری پیشگیری این بلند برداشتن سطح معرفت اکولوژی نه تنها بین ساکنان تاجیکستان بلکه تمام جهان می باشد. مفتون شکر و نعیم جان ایوبوف مخصوص برای برنامه اطلاعاتی و تحلیلی نبض زندگی. برنامه رو ادامه میدیم. تأثیر دست انسان به تغییریابی اقلیم کم نیست. برای مثال وقتی ما پرتوهایی را که ترکیبشان از محصولات پلی اتیلنی عبارت است درست کاربردی نمی‌کنیم، حتما به ترکیب خاک تأثیر منفی می‌رساند. شناندن نهال یکی از عامل‌های تأثیر بخش کم کردن تأثیر تغییریابی اقلیم به محیط
زیست است. ما از فن بیولوژی هنوز در مکتب میانه خوب میدانیم که رستنی ها گازهای کربنات رو فرو برده از خود اکسیژن خارج میکنند. برای همین هم امروز دولت و حکومت به نقشه گرفته است که و همچنین نمونه است که مردم نهال شنونند و از آن بهره ور گردند و هم در آبادانی و تازگی محیط زیست سهمگذار باشند. در عکس حال تاثیر تغییریابی اقلیم در آینده خیلی هم جدی خواهد بود. تشکیلات عمومی جهانی آب و هوا سنجی در سامانه خود یک نواری را گذاشته است که از تاثیر گلوبالی تغییریابی اقلیم به سیاره سخن میگوید. به محیط زیست نیز می افزاید. راه یگانه کم کردن تاثیر تغییریابی اقلیم این تنها با واسطه دست انسان است. استفاده عاقلانه ذخیره‌های طبیعی، شناندن درخت و افلاس نکردن طبیعت یکی از راه‌های ثمربخش کم کردن تاثیر تغییریابی اقلیم به محیط زیست می باشد. این برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی بود. خیر، خانه آباد و سربلند و موفق باشید. мавзӯи навбатии барномаи набзи зиндагӣ бобати мушкилот ва дурнамои соҳаи тухмипарварӣ дар кишвар аст. мушкилоти тухмипарварӣ кадомҳоянд? оё ин соҳа рушд карда истодааст? барои пешрафт дар самти тухмипарварӣ кишоварзон чӣ тадбир андешидаанд? барномаи ояндаи набзи зиндагӣ ба ин масъалаҳо назар мекунад.